شرپ مند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ گپ ءُ تران کنگ ءَ بلوچستان ءِ موجودہ صورتحال ءِ سرا۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ، بی وائی سی ءِ مرکزی قائد ءِ گرفتاری ءَ پد سردار اختر مینگل صاحب ءِ سروکی ءَ بی این پی ءِ نیمگ ءَ وڈھ ءَ دراتکگیں لانگ مارچ کہ استیں، آ ہپت روچ ءَ پیسر مستونگ ءَ لکپاس ءِ نزیک ءَ دارگ بوتگ، انگت ءَ برجاہ انت۔ تو سردار اختر مینگل صاحب ءَ گوستگیں روچ ءَ ہم الٹیمیٹم داتگ کہ اگاں مئے مطالبہ منگ نہ بوت، ما کوئٹہ ءَ رویں۔ بلے گوستگیں روچ ءَ ما گندیں کہ لکپاس ءِ نزیک ءَ حکومت ءِ نیمگ ءَ مزنیں کنڈ جنگ ءُ راہ بند کنگ بوتگاں ءُ حکومتی وفد کہ استیں، آئی ءَ ہم سردار صاحب ءِ مطالبات نہ منتگاں ءُ مذاکرات ہم پیش رفت نہ بوتگ۔ آغا حسن ایڈوکیٹ صاحب، مرکزی رہنمائی بلوچستان نیشنل پارٹی ءِ، مئے گوما لائن ءِ سرا موجود ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم آغا صاحب۔ وعلیکم السلام الطاف جان۔ آغا صاحب، تئی باز منت وار ایں سر، تو وھد کشتہ مراگش ءَ ہوار ئے۔ آغا صاحب، انچو کہ سردار صاحب ءِ سروکی ءَ لانگ مارچ کہ استیں، وڈھ ءَ دراتکا، مستونگ ءَ دارگ بوتگ، گوستگیں ہپت روچ ءَ اے برجاہ ایں۔ سردار صاحب ءِ کوشش بوتگ کہ کوئٹہ ءِ نیمگ ءَ لانگ مارچ بکن، راہ بند کنگ بوتگاں۔ تو بنیادی طور ءَ رکاوٹ پیدا کنگ بوگ ءَ ایں، خودکش حملہ ہم لانگ مارچ ءِ نزیک ءَ بوتگ۔ تو بنیادی طور ءَ آؤکیں لائحہ عمل بی این پی ءِ چی ایں؟ سردار صاحب آیا دیمترا روتیں یا شمئے دھرنا کہ استیں آ برجاہ بی لکپاس ءِ نزیک ءَ؟ الطاف جان، یکے تئی باز باز مہربانی کہ تئی وہدے تہا کہ درائیں الیکٹرانک میڈیا اور پرنٹ میڈیا بلوچستان نیشنل پارٹی سرا مکمل پابندی جتگ انت اور اے پارٹی پروگرام نہ چلائینگ انت، شمئے باز باز مہربانی۔ دومی گپ ایش الطاف جان، پارٹی مرچی بیگاہ اسکان نوکیں لائحہ عمل اعلان کنت کہ آیا ما ہمیدا نندن، ما لکپاس کرا نندن یا دیما موو کنن کوئٹہ نیمگا۔ چیا کہ کوئٹہ درائیں راہ ایشان بستہ، مزن مزن کنٹینر جتہ اور نوں ہمے مزن مزن کھڈ ہم کتگ انت، بس کنٹینر آورتگ انت، ہمے خندق جوڑ کنگ انت اور درائیں راہ، سراؤنڈنگ راہ بند کنگ انت۔ ہما کوئٹہ چاغی عام راہ بند کنگ انت وت دانستہ طورا، اور مستونگ سٹی اور لکپاس کرا اے راہ بند کنگ انت، درائیں چیزاں اے بند کنگ انت۔ اے انچیں ہما کربلا ءِ میدان جوڑ کنگ انت ایشان، تاکہ سردار صاحب ءَ آئی ہزاراں مردم ہمیدا وتی آثار ءِ تہا جوڑ بند کن انت اور درائیں سختی کنگ انت اور نیٹ ہم بند انت، فون ہم بند انت اور ڈیٹا ہم بست ایشان، درائیں چیزاں کٹ کنگ انت۔ مقصد ایش انت کہ ہما عوام کہ سیلاب آدم نشتہ، لکپاس تہ کہ زالبول، ہزاراں زالبول نشتہ، مردین زاگ نشتہ، درائیں مخلوق سراپا احتجاج مرچی ہفتمی روچ انت کہ حکومت بلوچستان وت کوئٹہ ءِ تہا یا بلوچستان ءِ 11 اضلاع انت، چہ آ کوئٹہ منقطع کرتگ انت، کوئٹہ سٹی ءَ آ 11 اضلاع ءِ تہا تئی تفتان انت، تئی کوئٹہ کراچی انت اور تئی درائیں بلوچ ڈسٹرکٹ است انت آوان تہا، تو درائیں کہ کوئٹہ سٹی ءَ منقطع بوتگ انت۔ حکومت مرچی یک دوارہ کہ 2006 ءِ تہا مشرف ءَ ہما حالاتاں بلوچستان ءِ تہ پیدا کرت اور نواب اکبر بگٹی صاحب ءَ شہید کرت، مرچی حکومت ہما چیزاں دوارہ کائگ انت۔ ششی اے اندازہ بی کہ مرچی ایشاں ڈپٹی کمشنر ہم چینج کرتا، ریٹائرڈ آرمی والا آورتگ انت اور ہما کہ ڈی پی او بوتا پٹھانے، آئی گوشتا بھئی ما اے کاروائی ماروائی نہ کنیں غیر قانونی، آئرا ہم ایشاں تبدیل کرتا۔ تو مرچی ایشاں نوکیں ڈپٹی کمشنر آورتا، راجہ عباس نام انت، اطہر عباس۔ تو اے دک کودا گو ڈپٹی کمشنر چینج کنگ، ڈی پی او چینج کنگ اور درائیں حالات خراب کنگ دانستہ طورا بیت۔ من گوشن تی ٹی وی توسطا، وش ٹی وی توسطا من حکمران گوشن کہ اے ناعاقبت اندیش حکمران، منی خیالا شاید اے ایشان یک فکر جوڑ کرتا، وتی ذہن ءِ توکا یک مشن جوڑ کرتا کہ چہ بلوچستان ءَ بلوچاں ختم کنگی انت۔ درائیں بلوچ لیڈرشپ ءَ، بلوچ سیاسی قیادت ءَ، ہما قیادت کہ حقیقی قیادت ءَ آئرا ختم کننت اور ہمے کہ فارم 47 ءَ کہ حکمران کہ براجمان انت اقتدار ءِ تہا، ایشان ہم ہچی اختیار نیست۔ دو چکر آتگ انت اختر جان کرا، مذاکرات کرا، پدا گوشت بی مئے دگہ مذاکرات نیست، مئے دگہ ڈیمانڈ نیست مزنیں۔ اے مئے ڈیمانڈ ایش انت، ماہ رنگ بلوچ بو، اور سیمی الدین تو آ رہا بوت چہ کراچی تا، باقی بیبو بلوچ انت اور بیبرگ بلوچ انت اور بلوچ یکجہتی کمیٹی چیز دگہ سیاسی ورکر انت، اے پرامن ایشانی جدوجہد بوتا، اے لاپتہ افرادانی خاطر گپ جنگ انت، ایشانی خلاف اوفنس ہم نے، 3 ایم پی او توکا ایشاں بستہ، باید شما ایشاں ریلیز کنے، بس ما وتی ہرچنگ کہ مئے دھرنے تا شرکا است انت، ما شما شی لٹ پاسا واپس کراچی ءَ رون، وتی لوگ ءَ رون، وڈھ ءَ رون، ہما علاقہ ءَ رون۔ مارا دومی مسئلہ نیست۔ لیکن ایشاں رہا کنیت، مئے بلوچ ننگ ناموس مسئلہ انت۔ بلوچ زالبول بلا وجہ غیر قانونی طریقے سرا ہچ لاجک نیست، ہچ منطق نیست، ہچ چی نیست کہ شما ایشاں بستہ اور گرفتار کرتا اور جیل ءِ توکا مان گیتا۔ اے چیز انت۔ پد دومی گپے الطاف جان، بازیں یعنی مثال دا موجود انت۔ یعنی مختلف اوقات انت، چاہے سول حکمران بوتگ انت، چاہے آمر حکمران بوتگ انت، ہما وہدہ کہ آوان اقتدار ءِ تحت آوان اچین مردم دہشت گرد اشتہ کہ آ یعنی بلا بلا دہشت گرد کہ آ کال کوٹڑی توکا آوان پھانسی آرڈر بوتگ انت۔ مرڈر ءِ کیس ءِ تہ بلا بلا دہشت گردی کیس ءِ تہ انوالو بوتگ انت، لیکن وہدے کہ حکومت ریاست لوٹتا درائیں چیزاں کرتا، تو مرچی بلوچستان ءِ توکا اے حالات بیگ ءَ ما سمجھیں کہ اے ٹائما مرکزی حکومت نون لیگی انت، پیپلز پارٹی انت، اے ایشانی حکومت انت، تو بلا واسطہ، بل واسطہ، بلا واسطہ باندے دے اونے خون کشی یا خون خرابہ کہ بی، ایشانی عزائم ہمیش انت۔ ایشانی کہ ما سرگرمی انت یا اقدامات انت، ایشانی عزائم ہمیش انت کہ شاید یک مزنیں مسئلہ ءَ گوں سردار اختر جان مینگل ءَ گوں آئی سنگت ءَ درائیناں یک مسئلہ ءَ کننت۔ آئی بنیادی وجہ ہمیش انت کہ اے خندق ہم، اے کڈ ہم کودگ انت، خندق ہم جوڑ کنگ انت، ڈپٹی کمشنر چینج کرتا، ڈی پی او چینج کرتا اور باقاعدہ نیٹ بند کنگ و درائیں راہ بند کنگ، ایشانی عزائم ما سمجھنے۔ شمئے ٹی وی توسط ءَ ما اے ملک ءِ مخلوق انت، ہما باشعور طبقہ، ہما اہل فکر، صحافی انت، درائیں پولیٹیکل جماعت ءَ گوشن کہ مرچی بلوچ ءِ سرا ایشان مکمل طور ءَ یک مارشل لیکن لا نافذ آغا صاحب، کرتا۔ دومی نیمگا اے جو حکومتی وفد اتکا سردار صاحب ءَ گوں یا بی این پی ءِ مرکزی قیادت ءَ گوں آہاں ملاقات کتا، مذاکرات کنگ ءِ کوشش کنگ بوتا، تو آہانی آ چے گپ گوں بوتا، آ چے گوشتا سردار صاحب ءَ گوں؟ سردار صاحب مطالبہ کہ ہستیں بی این پی ءَ تچکیں کہ جو ڈاکٹر ماہ رنگ بلوچ و اے دگہ جو زالبولاں رہا کنگ بباں۔ حکومت ءَ چے گوشتا؟ حکومتی وفد ءَ چے گوشگ بوتا؟ وہدے کہ الطاف جان، اے کہ ہما آتگ انت سردار ءِ کرا، سردار اختر جان مینگل صاحب ءِ کرا، آئی ہمے گپ ءَ گوشتا کہ ما ادا ذاتی مسئلہ نے گوں حکومت ءَ۔ پرسنل پرابلم نیست، مئے الیکشن نے کہ الیکشن کمپین ءَ ما آتگ انت۔ بالکل سیدھا گپے، راست گپے ہمیش انت کہ شما اے درائیں زالبول ہم بلت، بس مسئلہ ختم۔ ما شمارا اے شورٹی دیں، پدا ما کوئٹہ ءَ جلسہ ہم نہ کنن، ما ہمے درائیں واپس کن وتی علاقہ انت۔ تو ایشان گوشتگ کہ مئے کرا اختیار نیست، پدا اختر جان گوشتگ کہ شمئے کرا اختیار نیست، شما پچے آتگ ات؟ شما اے زحمت ءَ چی شما کرتگش کہ وہدے کہ پاک بلوچستان ءِ سینئر منسٹر منصوبہ بندی پلاننگ ءِ اور ہیلتھ منسٹر اور دیگر قبائلی رہنما، پیپلز پارٹی رہنما سردار نور احمد بگلزئی درائیں کہ آتگ انت، اے گوشت مارا کرا اختیار نیست۔ اگہ شما وہدے شمئے کرا اختیار نیست، شما چی آتگ ات؟ تو گپ ایش انت کہ بالکل بلوچستان ءِ تہا اے تو فارم 47 حکمران یک ڈپٹی کمشنر اختیار نیست کہ آ آوارا تبدیل کننت، ایشانی بالکل ہما سے نیست بلوچستان ءِ توکا کہ بلوچستان ءِ میجر ایشوز ان حل کننت۔ تو اے حالات انت، اے حالات ءِ تہا مرچی کہ ہفت روچ گوست اور مرچی کہ ایشان ہما گیرا تنگ کنگ انت، تو ایشی مطلب ایش کہ بلائیں آپریشن ءِ سرا کننت، بلوچستان ءِ سرا کننت۔ شی آپریشن ءَ، شی مردم ءِ کشگ ءَ، شی مردم ءِ شہید کنگ ءَ بلوچ قومی جہد ختم نہ بی۔ اے مئے حقیقت ءِ سرا، انصاف ءِ سرا، جسٹس ءِ سرا، مئے تئی حق ءِ سرا انت۔ نوں اے وت اندازہ جنگ کہ بلوچ تاریخ ءَ دیستہ، بلوچ تاریخ یک اچیں تاریخ بوتہ کہ ما، مئے بلوچ مردین زاگ کوشش کتہ وتی لج ءِ خاطر، وتی ننگ و ناموس ءِ خاطر، وتی زالبول ءِ خاطر ہمیشہ اوشتاتگ انت اور جدوجہد کرتگ انت، پد نہ بوتگ انت۔ تو مرچی کہ درائیں چیزاں کنگ انت، ایشی مقاصد ہمیش انت، نوں ایک پرامن لانگ مارچ ہے۔ یعنی لانگ مارچ بوتہ چہ وڈ ءَ تا لکپاس ءَ مکمل پرامن بوتہ۔ لیکن لکپاس تا ایشاں ہزاراں سیکورٹی فورس تعینات کرتا، کھڈ جتا اور کنٹینر جتگ انت اور ایشی علاوہ ہما شپا کہ اختر جان مینگل کائیگا اتت، تو مئے سنگت ایشی 28 تاریخ ءَ مئے سنگت شپا ما دومی سائیڈ ءَ کوئٹہ سائیڈ ءَ موجود ات، ہزاراں مردم ما موجود بوتاں ہما شپا۔ آ شپا ہم فورساں مئے سرا حملہ کرتا اور لاٹھی چارج، آنسو گیس، شیلنگ، گاڑی شیشگ ہم پروشتگ انت اور بکتر بند گاڑی ءَ ایشاں ہمے درائیں ہمے نوک نوکیں گاڑی سنگتاں بوتگ انت، سیاسی ورکراں گاڑی سوتکگ انت، فائرنگ کرتگ انت، سیاسی ورکر زخمی بوتگ انت، ایشاں فورس استعمال کرتا، ایشاں طاقت استعمال کرتا، ظلم و زیادتی نشانہ مخلوق جوڑ کرتا۔ تو اے حالت توکا بلوچستان تہا اے طاقت استعمال، بے دریغ طاقت استعمال بئیگ انت۔ ما گوشاں کہ من شمئے توسط ءَ گوشاں کہ اے حالات ءَ خراب کنت، باندا اگاں ہون ریچی یا خون خرابہ بیت، ما بلوچستان نیشنل پارٹی، مئے تاریخ ہمے بوتگ کہ ما یک پرامن قومی بلوچ پارٹی بوتگ انت۔ ما بلے مئے پارٹی سنگت انت، 70، 90 ءَ چہ زیادہ مئے پارٹی سنگت شہید بوتا، پولیٹیکل مردم بوتگ انت، لیکن آئی باوجود ما بلوچ قومی جہد ءَ، آئی توار ءَ، آئی فکر ءَ، آئی فلسفہ ءَ دیما برگ انت۔ ما بالکل ٹائم ءَ لانگ مارچ پرامن انت، لیکن حکومت اے درائیں چیزاں کنگ انت اور حالات خراب کنگ انت۔ تو آغا صاحب، دومی نیمگ ءَ انچو کہ ما گندگ ءَ دھرنا ءِ دومی روچ ءَ یک خودکش حملہ یے بوتگ ءَ، تو ویڈیوز ءِ توکا، فوٹیجز ءِ توکا گندگ بی کہ حملہ آور کہ استے بالکل سردار صاحب ءِ نزدیکاں، چرشی ءَ پد آ درک ءَ او دھرنا ءَ چہ کمی دور آ خودکش بیت۔ تو ما گندگ ءَ ایں کہ چرشی ءَ پد سیکورٹی خدشات بازیں پیدا باں او آیا چرشی ءَ پد سیکورٹی ادارہ یا انتظامیہ یا حکومت ءِ نیمگ ءَ شمئے قیادت ءِ گوما رابطہ کنگ بوتا یا چرشی ءَ پد سیکورٹی ءِ اے وھد ءَ چے صورتحال ایں یا سردار صاحب یا دھرنا ءِ شرکا کہ استاں آناں سیکورٹی دیگ بوگا ایں او چے پیشرفت بوتا سیکورٹی ادارہ یا انٹیلیجنس ادارہ اے ٹریس کنگ ءِ کوشش کتگ کہ خودکش حملہ آور کجا اتکا یا کئے بوتا، پرچا کہ تنظیمانی سرا گوشگ بوتا، تنظیماں ایشی ءَ تردید کتا۔ واجہ ایشی ہما معلومات بوتا کہ ایشی جیبا کارڈ درتا، اے بلوچستان بی سی ایک چے بوتا، بلوچستان ریزرو پولیس ءِ ایک مردم، ایک کانسٹیبل بوتا اور اے 6 7 ماہ انت وتی نوکری سر نہ روتے اور چھٹی سر انت۔ اے ایشی دو مردم بوتگ انت، ایک مردم آتکا میں سردار صاحب کرا بالکل ساتا ہمے ٹائم بس خوش نصیبی انت، اللہ پاک ءِ کرامات انت کہ اللہ پاک ءَ ہمت نہ داتگ ءُ ہما جرات نہ داتگ ءُ تو ایشی وتی ہما بلاسٹ نہ کرتگ ءُ خودکشاں۔ لیکن کم چیز دیما شتہ پر سنگتاں ایشا دیستہ ایشی حرکت و سکناتاں آ زانتہ کہ کم مشکوک مردمے، پد سنگت ایشی پدا روان بوتگ انت۔ اے تچگ شروع کرتا اور ہمادا کڈ ءِ تہ کپتا اور بلاسٹ بوتا۔ تو اے عاجزانہ طور اللہ تعالی رحمت اختر جان مینگل و تی ہزاراں مردم اے بچت۔ شما ہما ویڈیو چارت، تمام فیس بک ءَ درائے سوشل میڈیا شیئر کرتنتے، تو اللہ تعالی تے بچتے۔ ایشی تعلق شمے سیکورٹی اداران بوتا اور پولیس، بی سی چی نمائندہ بوتا اور ایشی علاوہ دو مردم دیگہ ہمادا موجود بوتگ، ایشی سنگت شمے راہ کہ، ہمے راہ کہ بند بوتا، ہمے لکپاس ءَ، شمے راہ موٹر سائیکل سرا تتکا دیگہ نیمگ کوئٹہ نیمگ شتا۔ اور دو مردم دیگہ کلاشنکوف ہم ہمادا ہمارا شو موجود بوتن، آوان ہم گپتگ انت۔ لیکن انتظامیہ آ ٹائم کہ انتظامیہ بوتا، انتظامیہ بالکل تعاون نہ کنگ ءَ۔ نہ اختر جانا ما تو ایشی سرا یک انتظامیہ سرا یا پولیس سرا حکومت سرا بھروسہ نیست، لیکن آوان ایک ریسپانسبلٹی بھی جوڑ بیتے۔ ایز اے ایک بلائیں پارٹی، جمہوری قومی پارٹی سربراہ، ایز اے اے ٹائم ہم سردار صاحب واحد مردم پاکستان تا بوتا کہ آئی سئے قومی اسمبلی سیٹ کٹتا، یک پروونشل اسمبلی سیٹ کٹتا۔ آ مرچی ہم ایم این اے، ممبر آف نیشنل اسمبلی آف پاکستان انت۔ لیکن چونکہ بلوچ ہمے وجہ آئی ہما چیز آئرا نہ دینت اور آ مرچی درائیں سازش مازش ہمے خاطر بیگ انت کہ یک دوبارہ یک سانحہ ڈیرہ بگٹی کہ نواب صاحب بوت، اللہ منت مکن، اے ہمے قسم حالاتانی سرا برگ انت اور یک پرامن لانگ مارچ مرچی نشتہ، لیکن کسے یعنی جست نہ کنت کہ بھئی شمئے لانگ مارچ کوئٹہ ہفت روچ انت، کوئٹہ بند، مخلوق سراپا احتجاج انت، زالبول سراپا احتجاج انت اور سو کالڈ ڈیموکریسی شما گپا جنت، جمہوریت گپا جنت، لیکن آئی تہ نہ جمہوریت است، نہ قانون است، نہ آئین است، بلکہ ایشان ہما ظلم و زیادتی اور بربریت دور دوران تے پرامن لانگ مارچ سرا یعنی اش کنگ، یعنی اے درائیں چیز یعنی وت ہمے چیز گواہی دنت کہ دا سو کالڈ بلوچستان تو ڈیموکریسی ہستی نیستی۔ نہیں بلوچستان ڈیموکریسی۔ اگر پاکستان دومی دمگ تا ہستی، عام کمزور جمہوریت انت، بلوچستان تا عملی طور مارشل لا انت، درائیں ہمے مرچاں ہمے کہ ریٹائر انت یا اے ڈپوٹیشن ء سرا اتکگ انت، اے سول سروسز ء سرا، اے درائیں ہمے کیپٹن انت و ریٹائرڈ کیپٹن انت، ادا اتکگ انت و ایشاں کار انت اور کاروائی کنگ انت۔ مرچی ڈپٹی کمشنر ٹرانسفر کنگ و ڈی پی او ٹرانسفر کنگ و اے درائیں چیزاں بند کنگ و طاقت استعمال کنگ ہمے چیزے نشاندہی کنت کہ اللہ خیر کنت، ایشاں عزائم ناپاک عزائم انت۔ ٹھیک ہے۔ لیکن آغا صاحب، انچو کہ ما دیستہ گوستگیں روچا پی ٹی I ء چیزی رہنما کہ ہستاں، آہاں دھرنا گوں سردار صاحب ء گوں بی این پی ء مرکزی رہنما اظہار یکجہتی کتا، سر بوتگاں، خطاب ہم کتا۔ و دومی نیمگا اودا پاکستان مسلم لیگ نواز اور پیپلز پارٹی کہ ہستیں، آہانی یک اتحادی حکومتی صوبہ موجود ہیں و دومی نیمگا وفاق ہم تقریباً آنی یک اتحادے۔ تو ما دیستہ کہ ماضی ہم شمئے جماعت ء سردار صاحب ء اشانی گوما اتحادی یک نزدیکی بوتا پی ڈی ایم ء دور ء۔ تو آیا اے دوئیں جماعت کہ ہستاں، اے دھرنا ء حوالہ ء یا زالبولانی گرفتاری ء حوالہ ء آہاں گوں سردار صاحب ء یا پارٹی ء قیادت ء گوں رابطہ کنگ ء کوشش کتا یا چیزے اظہار یکجہتی کنگ ء کوشش کتا، مسئلہانی حل کنگ ء یقین دہانی کنگ بوتا پی ایم ایل این اور پیپلز پارٹی نیمگا؟ واجہ الطاف جان، بالکل ما پی ڈی ایم ء حکومت ہوار بوتگ انت، ما فیڈرل منسٹر بوتگ انت، وت ہمے شہباز شریف ء کابینہ ء تھا اور پیپلز پارٹی ہم گوں ما گون بوت، آئی ہم ایم این اے وزیر بوتگ انت، گوں ما ہوار بوتگ انت۔ مئے ہما ٹائم ء موقف ہمے بوتگ، ما قوم یعنی منسٹر بوتگ انت، ما درائیں لانگ مارچ و بلوچ لاپتہ افراد و زالبولانی گار بیگ و اور لاپتہ کنگ و انسانی حقوق کی پامالی، درائیں چیزانی ما مخالفت کت آ ٹائم ہم، لیکن اے ایز اے کونگ اتحادی ہے، ایشان بالکل رابطہ نہ کرتا، ایشانی رول انتہائی نیگیٹیو انت۔ اے ٹائم پیپلز پارٹی، نون لیگ، شہباز شریف، آصف زرداری درائیں اگر باندا بلوچستان تے اون خون کشی بیت، بالواسطہ بلا واسطہ اے ہمے حکمران ذمہ دار انت، ایشانی صوبائی ارباب اختیار ذمہ دار انت، سرفراز بگٹی ذمہ دار انت۔ مئے دران نام ہمے خاطر گرن کہ اے باید انت ہوش کننت اور بلوچستان معاملاتاں افہام و تفہیم، بلوچستان تا یک امن پیغام بیارنت اور اے مئے زالبولن درائن بلنت اور گوں شرکا گپ جننت اور طاقت سہارا مگرنت، پرچیا کہ آپریشن بلوچستان تا پنچمی آپریشن شروع انت۔ یعنی پنچ آپریشن بلوچستان تا شروع انت، مشرف ء آپریشن شروع کرتا۔ ٹھیک ہے، مئے بازیں بلوچ انت، اکابرین مرچی نیست انت، نواب بگٹی صاحب نہ انت، نواب خیر بخش مری صاحب نہ انت، صدر عطا اللہ خان مینگل صاحب نہ انت، مئے میر غوث بخش بزنجو صاحب نہ انت، لیکن اے تحریک یک جدوجہد ہے، آ درائیں شہید بوتنت، امر بوتنت، شتنت، لیکن مرچی یک بزرگ حیثیت اختر جان نشتہ آدا اور آئی محسوس کنت کہ من یک بلوچ قوم پرست پارٹی ہوں اور بلوچ سر ایک ظلم بہگ انت، تو ایشی خاطرا بالکل یک ایمانداری سر جدوجہد کنگ انت اور مرچی آ گوشی جان ء پرواہ نہ کنگ انت، آ گوشی نا بلوچ، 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 بلوچستان۔ آغا صاحب، باز باز منتوار سر تو وت کشت مراگش ء ہوار بوتے۔ مڑا چاروکاں آغا حسن ایڈوکیٹ صاحب، مرکزی رہنما بلوچستان نیشنل پارٹی ء گپ ء تران کنگا، اے گوشگ ہمیشہ کہ بلوچستان ء حالاتانی خرابی ء بنیادی وجہ کہ ہستیں موجودہ حکومت ہیں و ما گندیں کہ حکومت اڑاند ودی کنگا ہیں اور نہ لوٹگا ہیں کہ معاملہ گوں جمہوری و آئینی طریقہ گیش و گیوار باں۔ سردار صاحب ء لوٹ یا آئی ءِ لانگ مارچ ءِ دھرنا ءِ مستریں مول مراد بلوچ زالبولانی بلا وجہ گرفتاری و آہاں زیر حراست کنگ بغیر یک جرم یا گناہے ءَ تو آ یلہ دیگ باں، گڑا دھرنا ہم ختم بی و معاملہ ہم گیش و گیوار باں۔ تو دومی نیمگا ما گندیں کہ حکومت ہچ وڑیں لچک ءِ مظاہرہ کنگا نہ ایں۔ حکومتی وفد ءَ صدر صاحب ءَ گوں ملاقات کتا تو آئی ءِ مطالبات منگ نہ بوتگاں و چرشی ءَ پد ما گندیں کہ جہلیں کنڈ جنگ و کوئٹہ ءَ روکیں راہ بند کنگ بوگاں، پرچہ کہ سردار صاحب ءِ آئندہ لائحہ عمل ہمے بوتگ کہ آ کوئٹہ ءِ نیمگا لانگ مارچ کاں و آ کوئٹہ ءَ دھرنا دنت۔ تو اے دھرنا برجاہ ایں۔ دومی نیمگا ما گندیں کہ وزیر اعلیٰ صاحب ءَ گوں بازیں اپوزیشن رہنماں گوں ملاقات ہم کتا۔ گوستگیں روچ ءَ ڈی I جی کوئٹہ، حکومت بلوچستان ترجمان، ڈپٹی کمشنر کوئٹہ آہاں پریس کانفرنس کتا تو آہاں بی وائی سی ءِ مرکزی قیادت کہ ودا گرفتار انت تو آ بازیں جرم کہ استاں، گناہ کہ استاں، آہانی سرا ثابت کنگ ءِ کوشش کتا۔ گوشگ ہمے بوتا کہ آہاں لاشانی کشگ ءِ کوشش کتا، ہما لاش کہ آ دہشت گردانی آں جعفر ایکسپریس ءِ دوران جنگ بوتگاں تو آہاں آہانی کشگ ءِ کوشش کتا تو آہاں ہمے ظاہر کتا کہ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ لسٹ ءَ ہواریں ہما مسنگ پرسنز آں کہ آ اے دہشت گرد نہ آں۔ و دومی نیمگا اے ہم گپ ڈی I جی کوئٹہ ءَ گوشتا کہ اے وھدا ایم پی او ءِ تحت ءَ 61 مردم کہ استاں آ زیر حراست آں، ادا جیل ءَ بند آں۔ مڑدار چاروکاں گوں ہمے دانکا مراگش ءِ فاصلہ بوتاں۔ الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔